السلام عليكم إخواني أخواتي، إن شاء الله اليوم غادي نشوفوا درس جديد من دروس الفوتوشوب. وفي الدرس إن شاء الله غادي نشوفوا كومون اون فا بريباري ان فلاير. دونك ليكزومبل اللي غادي نخدموه إن شاء الله في هذا الدرس هذا هو هذا. دونك نتوكلوا على الله ونديروا فيشي نوفو دوكيمون. Donc, il y a le modèle d'Ina ou bien le thème d'Ina, c'est Flyer. Cinquième exposition, par exemple. Donc, on dirait Flyer. Daimen, il faut renommer votre travail comme ça pour se retrouver dans les dossiers d'Iel. Donc, on dirait cinquième exposition. Voilà. Donc, la taille est là. Elle est là. Donc, on clique sur le papier format international. On ajoute la taille format A5 en centimètres. Il y a 14,8 à 21, 300 pixels par pouce et les modes colorimétriques en CMYK. On a même que l'on a la virgule, on va dire 15 tout court. Donc, 15 sur 21 et je valide. Voilà. Donc, premièrement, تلاحظوا في لاغيير بلون كاين واحد لا فيزيون اونتر هاد لي دو ايماج. دونك بروميرمون اون فا امبورتي هاد ليماج ديال لا غروند فاغ هادي لي هنايا، ابري اون فا امبورتي هادي. داكور، دونك نمشي نديرو هنايا فيشي امبورتي ونجيبو هاد ليماج هادي ونكبروها افيك شيفت الت بحال هكدا. فوالا، ونديبلاسيوها فيغ لو. Voilà, on va faire ça. Et je valide avec entrée ou bien je clique à l'aide vers des liens. Voilà, c'est validé. Donc, deuxièmement, on va importer l'autre image. On le brûlera avec Shift et Alt. On obtient fait l'autre one. Voilà, déplacer un chouïa et je valide avec entrée. Donc, tu as l'air de m'aider l'image j'ai au-dessus de l'autre, les je vois au niveau des de calques. Tu as l'air de l'image. Donc, j'ai l'air de l'image. Le tracé l'air de l'image. Normalement, le modèle de l'image, on a l'air de la fusion. Tu as l'air de la fusion les deux images. Donc, c'est le travail de l'écart. Voilà, donc, je vais faire de la fusion. Alors, il y a la gomme. Tu as l'autre gomme. Voilà, qui est la gomme de l'écart. Qui le calque de l'écart. Il est en format objet dynamique, c'est-à-dire il est protégé. Donc, je vais faire la gomme. Je vais faire la partie de l'écart. Tu vas faire le signe d'interdit. Donc, je vais utiliser le bouton droit, pixeliser le calque. Voilà, on dit la taille ou bien le diamètre. On va utiliser l'option l'oulania, la dureté 0. Donc, il y a la taille chouïa qui vient, même qu'il y a la haute, on dit notre chouïa. On creuse, on chauffe, par là. On dit les nez avec la gomme, d'élim, faut que l'image, une clé, une pipe, elle est ce que l'acte. Mais je note l'ardoute, j'ai détruit l'image, là j'ai une chouf, c'est l'image, et ça c'est maintenant une partie. Alors, tu vois, on a le client, j'ai quelqu'un là, à faire d'aller qui fait, donc va être la même chose, parce que l'image, déjà, elle a une pipe, elle a la gomme, ou je gilte. Donc, même que l'IA, je vais importer l'image à nouveau. Donc, c'est la méthode, il ne faut pas l'utiliser. Donc, on dit CTRL Alt Z, je vais annuler le travail. Je vais annuler. On crée l'image de l'IA en format objet dynamique. Alors, comment on va travailler? On va travailler avec le masque de fusion. Voilà. Donc, je clique sur le masque de fusion. Il va m'ajouter une deuxième vignette.
كاينه لا فينيت ديال ليماج ولا فينيت ديال لو ماسك دو فيزيون. الوغ كومون سا فونكسيون هاد لو ماسك دو فيزيون؟ دونك هنايا تنخدمو بلو بانسو ماشي بلا غوم. عندي لو بانسو ديالي ونجي لهنايا ناخد لا ديورتي هاد لا فور افيك لا ديورتي زيرو ونشوفو لا تاي نقص منها شويه بزاف دونك نزيد نقص شويه فوالا بحال هكذا. دونك يمكن ليا نزيد هنايا avec les points d'exclamation ajouter le diamètre voilà tu enchauffes en même temps d'accord. Hnaya avec le noir qu'est-ce qu'il fait le noir? Le noir il efface une partie de l'image lahdou maya voilà hna fhad lhala la ja le client قال لك لا رضا لي كيف كانت ماشي مشكل تمشي انفيرسي لي كولور وتندير لو بلون اون بروميير بلون يمكن لي ديك الساعه نعاود رد ليماج ديالي كيف كانت جو ريبيت. Donc, on dit le noir, B est effacé. Ah ouais. Ah ouais, on dit le noir, Hanaya, le masque de diffusion. Et le blanc, je vais clair l'image qui est. Donc, avec le blanc. Hanaya, on va effacer avec le noir. Je vais dire un clic, Hanaya. Je vais mettre la ligne droite. Je vais mettre la ligne. Je vais mettre la ligne. Je vais mettre la ligne. Je vais déformer, Hanaya. Alors, CTRL ALT Z, j'avais annulé. Je clique. On dit Shift, on clique sur l'autre côté. Tu as une ligne droite. Comme ça, tu as les deux images fusionnées, mais tu peux pas les avec le trait. Mais il me dira d'une autre manière, c'est avec le dégradé. CTRL ALT Z, j'annule. On change l'outil dégradé. On change, je vais faire le choix d'y aller le noir et le blanc. Ahoma. Le noir et le blanc. Ou le type de dégradé n'a pas de linéaire. Ou hnaya, on a toujours dit hna ou type encadré ou le rectangle hnaya. Mais maintenant, on a alien ou fouk le masque de fusion d'Ertub Hera. Masque de fusion. D'accord, on dit hnaya avec dégradé noir et blanc parce que le masque de fusion il ne marche que avec les couleurs noir et blanc. On dit hna le type de dégradé n'a pas de linéaire. On dit un clic et glisser avec Shift. Voilà, لاحظوا معايا يمكن لي نعاود اجوستي فوالا او عجبني الديزاين ديالها بحال هكذا ها هو سي لا ميم شوز. دونك كيس كيل في سي لو نوار كي افاس اون بارتي دو ليماج و لو بلون هو اللي تيخلي اون بارتي دو ليماج افيشي. دونك هنايا عطاني لا فيزيون اونتر لي دو ايماج و يمكن لي ندير هاد العمليه افيك دو ايماج او بيان تخوا ايماج. دونك فوالا انا وجدت لا فيزيون و يمكن لي ندير la boîte est supprimée hada il me client supprimer bouhdito comme ça c'est le masque de fusion la j'ai le client gal khayido voilà كنطلب هكذا ha wa supprimito pour j'allie le mode kif kan. Donc CTRL Z j'annule la boîte annule une chouf le travail la brakta la shift tu annule le masque de fusion la عاود brakta la shift n'عاود activer le masque de fusion ou CTRL hnaya pour sélectionner had la partie ديال le masque ou Alt, باش نشوف le type de dégradé اللي درت هنايا. Donc Alt, نعاود نرد le travail ديالي. Donc l'effet ديال le masque de fusion sur l'image, ou تعطيني la fusion entre les deux images ديالي. لحيت l'œil ديال هادي, ou تيبان la fusion بيناتهم. Donc, عندي هنايا, تلاحظوا بأن هادي elle est beaucoup éclairée, هاد l'image هادي. لاحظتي؟ Alors باش خدمتها, غنمشي لهنايا, وغنمشي ندير هنايا نيفو. دونك هنايا كليك على نيفو وتعطيني هاد البارامتراج ديال هاد لو كالك دو رومبليساج او بيان دو ريغلاج. تندير دوبل كليك على هاد لافينيت وتعطيني لو ريغلاج وهنا جو بو اكليرسير ليماج ديالي. هادو معايا افيك لا خديت هاد الكيرسور هنايا هاد لو بيتي تريونغل بلو بلون وجريت فيغ هاد الكوتي تعطيني تيضوي لي ليماج كثر وهذا افيك لو نوار تي جو بو فيغ اسومبغيغ هاد ليماج هادي تنزيد نظلمها شويه داكوغ. انا نحاول نزيد ليها شويه في ليكليراج فوالا بحال هاد الشكل هكذا اي فوالا هاو ليفي عطيني في لو كالك ديالي. اوكي نطلعو فوق هاد لو كالك هذا تحطو فوق هاد لو كالك
نجيو لهنا ونشوفو عندي هاد لو تيكست كتبتو فوق هاد ليل. ولاحظوا معايا نمشي نزومي عليها هنايا دون لو تيكست تيبان ليا هاد ليغب هذا هضرب عليه لي هنايا ولا هنايا بالغوز لا كولور ديال الغوز وهنايا الجزيره باقا بلونها كما هي. اوكي غنمشيو نكتبو ار اي ديزاين ونجي لهنايا وناخد لوتي تيكست ديالي ونجي لهنا ونكتب ار اي ديزاين نديروها ماجيسكول دونك ار ونديرو اي هاد استيتيك هي كاين عندي هنايا دونك نحيدو ماجيسكول اي ديزاين فوالا الو نزوم عليها شوية كنترول بلوس ونديرو كنترول تي نكبر شوية لو تيكست ديالي بحال الشكل هكذا فوالا دونك حنايا ناخدو الشكل اللي بغينا بحال الشكل هكذا. الوغ هنايا هاد لا ميم ايماج هادي اللي عندي هنايا جو في لا دوبليكي وغادي نديرها فوق لو تيكست يعني غنديرها او دوسو ديال لو تيكست ديالي. كومون فيغ غنمشي ندوبليكي هاد لو كالك بور لو دوبليكي لو راكورسي ديالها سي كونترول جي افيك بوان فوالا او دوبليكي ديال لو كالك ونجليسيه او دوسو ديال لو تيكست فوالا هاو عطا ليا لو تيكست. هاد لو ماسك ديفيزيون غادي نسوبريمي بوحديتو وهاد ليماج غادي نديرها الانتيغيور ديال هاد لو تيكست. دونك شنو غادي ندير سي لو ماسك ديكريتاج نجي لهنايا وكنا شرحنا في الدرس السابق لو ماسك كومون اون بريبار لو ماسك ديكريتاج. دونك نجي لهنايا جو كليك سوغ الت ونجي اونتر لي دو كالك بين ليماج اي لو تيكست وتتعطيني هاد العلامه اي جو كليك. دونك فهاد الحاله هنايا ليماج الي ا لانتيغيور ديال لو تيكست. الوغ بور ميتر اون فالور هذاك لو تيكست ديالي هنا باش يبان غنمشي نعطيه لو بيزوطاج دوبل كليك وندير له لو بيزوطاج ها هو لو تيكست ديالي هو بان عندي هنايا ونزيد له واحد لو كونتور وهذاك لو كونتور ناخذو بلا كولور فيرت فونسي هاد لو فير بحال هكذا نزيد نفونسي شويه بحال هكذا جو فاليد ونقص لهم لاطاي ديالو ها هي لاطاي ديال الكونتور بحال هكا فوالا اي جو فاليد. الوغ لا لاحظتو معايا بان باقي لو تيكست باقي في نفس اللون كيف كاين هو. الوغ في هاد الحاله شنو غادي ندير غادي نمشي ناكتيفي ان كالك دو ريغلاج او بيان دو رومبليساج اللي هما هادو ونكليكي على تانت اي ساتوراسيون تانت اي ساتوراسيون فوالا ندير كونترول موان باش نشوفو شنو غيوقع نجي لهنايا ونمشي لهنايا ندير لو شونجمون دو كولور هنايا ها هي لا باغ ديال لا تانت هادي ديال ساتوراسيون هادي ديال لينوزيتي ونمشي لهنايا جو مي ديبلاسي كوم سا نقلب على هاديك لا كولور روج بحال هادي فوالا نتقلب على هاد لا كولور بحال هكذا في الكرونك بحال هكذا. مي شنو تلاحظوا تلاحظوا بان وقع ان شونجمون في لي زيماج كاملين اللي تحت هاد لو كالك دو ريغلاج ديال تانتي ساتوراسيون. الوغ بور كو ليفي ديال هاد تانتي ساتوراسيون يتابليكا غير على هاد لو كالك اللي تحت منو تندير الت وتنجي اونتر لي دو كالك ديال لو رومبليساج و ليماج الت انا بنزل برك على الت اي جو كليك فوالا. دونك هنايا عطاني شو هاد لا فليش هاد العلامه تتبين لي بان لو ريغلاج ديال تانتي ساتوراسيون عطي ليفي ديالو على هاد ليماج اللي تحت منو وهاد ليماج عندها واحد العلامه تتبين لي بان هاد ليماج اللي في قلب هاد لوكال هي اللي داخله في قلب هاد لو تيكست هي اللي شونجيت ليها اللون ديالها. لابد نانيلي هاد لو ماسك ديكريتاج ندير الت ونعاود كليكي بيناتهم. لاحظوا معايا عطيني واحد لا فلاش باغي فوالا هو جي انيلي جو لاكتيف الت اكتيفي ليا انا غادي نمشي نانيلي وغادي نمشي نابليكيه اترافيغ هاد لا بوط ديال باراميتراج ديال تانتي ساتوراسيون ندير دوبل كليك هنايا وتعطيني هنايا هاد العلامه هادي. كون جو كليك il va appliquer le même type de masque décrétage اللي درت قبيله فوالا هاو ابليكاه لي بحال الشكل هكا.
C'est la même chose que j'ai dit avec Alt, je clique sur Binatum, Bjouj. D'accord? Donc, on va obtenir le design, le modèle d'Yenna, à l'agdan. D'accord. Alors, on va aller sur Nabto. هاد ليماج هادي هادي ديال هاد لا هاد ليماج ديال لا سيلويت. هاد لا سيلويت منين انا خديتها؟ خديتها من واحد ليماج. غادي نمشي نجلسي هاديك ليماج. لو دوسي ديالي هو هذا. اي اون فا جلسي هاديك ليماج ان اوتر كالك. فوالا. الوغ هنايا هاد لا سيلويت ديالي غادي نمشي ندير اون سيليكسيون افيك لوتي دو سيليكسيون رابيد. اون سيليكسيوني هاد لا بون فام بحال هكذا. وهنايا هادي سي لو تيب دو سيليكسيون رابيد باسكو انا جوني بيزوان غير من لا سيلويت. نجي لهنايا ونهبط هنايا بلا سيليكسيون. دونك ندير لو سيليكسيون رابيد. فوالا هنا الت بور سوستري هاد لا سيليكسيون كي ديباس سي لو سين متاتر. وهنايا نعاود اجيستي هادي. Voilà. Donc, on a dit la sélection de nouveau calque et je vais la remplir avec le noir. Alt, supprimer. Et CTRL D. Donc, on a dit la sélection de Yeli. On glisse ici. À la flyer exposition. Hada. À le modèle de Yeli. On a dit la sélection de la silhouette. On glisse ici à faire le modèle. Alors, je note à l'ahdo, mais en nom, je glisse ça. Je vais dire que le masque décatage parce que j'ai à côté de l'objet. On dit le alt. On détache ça. Voilà. On dit le ctrl T. On va avec shift ou alt. Voilà. Et je valide. Voilà. Alors, je vais dire que tu m'as fait le modèle d'Yali. هنايا استعملت عاوتاني لو ماسك دو فيزيون عندي هنايا. الوغ هنا نسوبريمي هاد ليماج نسدها داكو ونرجعو هادي وندير ليها لا ميم شوز. هي ماسك دو فيزيون عندو أهمية كبيرة هاداك لو ماسك دو فيزيون أن تيمكن لي نإفاسي بيه ونعاود يمكن لي نعاود نرد بيه. دونك ناخد لو بانسو ديالي افيك لو نوار فوالا ونجي لهنايا نصغر لو غون ديالها افيك لي دو بوان لي حدايين اللي كاينين في الكلافي اللي هما حدا بوان ديكسكلاماسيون. فوالا فوالا بحال هكا حتي هو هنايا. لا بغينا جالك اليوم قالك لا رضا كيف كانت ماشي مشكل. هنايا ناخد لو بلون فوالا ورضا كيف كانت. فوالا هذا هو لافونتاج. دونك نحيد كلشي. اوكي دونك ندير لو نوار هو باش نافاسي بحال هكذا. Et c'est bon. Et je valide. Donc, هنايا, تلاحظوا بأن كاينة cinquième exposition كتبتها وتلاحظوا معايا بأن لو تكست اللي كاين على الانتيغ ديال لا سيلويت كاين بلو بلون واللي هو على الاكستيغيور ديال لا سيلويت كاين بالبلو سيال. الوغ سي سادير كاينة واحد الانترسيكسيون بين لو تكست ولا سيلويت ديالنا. كومون فير؟ دونك هنايا عفاكم حاولوا تتبعوا معايا في هذه اللقطه هذه باسكو سي تري انتريسون. نمشي لهنايا ناخذ سانكيام نكتبوا سانكيام اكسبوزيسيون لوتي تكست. دونك سانكيام فوالا. الوغ لا كولور ديال لو تكست ديالي قلنا ندير كونترول تي نصغرها شويه بشيفت و ان بحال هكذا. فوالا. وهنايا لا كولور ديال لو تكست ديالنا نمشي نشونجي. جو في سيليكسيوني تو لو تكست نمشي لهنايا نازل البلو سيال. مي لو بلو سيال ناخذو من هنايا من الموديل ديالي. فوالا اي جو فاليد. ها هو لو تكست عطاه لي سانكيام اكسبوزيسيون. الوغ بالنسبه لي هنايا تلقى هاد سانكيام هادي سو فورما ديال اكسبوزيسيون هادي. نمشي لهنايا نسيليكسيونيها ناخذ لو تكست ونسيليكسيوني هادي ونمشي لباليت كاركتير. ها هي تافيشات. وهنايا انزل اكسبوزون. ها هي فوالا فوالا عطاتها ليا شكل اكسبوزيسيون. اوكي
دونك نرجعوا لهنايا نديرو كنترول تي دونك هنايا في اللوكال ديالي ها هو كنترول تي بره شويه هكذا وهكذا وهنا لاحظوا معايا باش نعطي هذيك لا ديفورماسيون درابو غنكليك على هذه دونك جو كليك اون فوا تنكليك تيتافيشيو ليا هاد لابارتي داكوغ ونكليك على درابو وعطاني هاد لا ديفورماسيون انا بغيت لا ديفورماسيون في لوتر سونس فوالا ما نكتروش بزاف ونديبلاسيها كلها جو فاليد وهنايا نديبلاسي بحال شكل هكا داكوغ الوغ هنايا pour sélectionner هذاك لو تكست on sélectionner l'intersection بين لو تكست et la silhouette comment faire اولا pour sélectionner activer la sélection ديال لو تكست ندير كونترول و تنكليكي في لا فينيت ديال لو تكست هذا جو كليك هو اكتيفا ليا لا سيليكسيون ديال لو تكست ديالي اون بعد غنمشي ندير كونترول الت شيفت et je tiens cliquer sur la silhouette de la femme CTRL ALT et SHIFT et je tiens cliquer ici voilà il y a juste la sélection qui est à l'intérieur de la silhouette de la femme je vais dire nouveau calque on dit le blanc en premier plan on va dire ALT supprimer pour remplir avec la couleur du premier plan alors CTRL D pour désélectionner ولاحظوا معايا هنايا تو سكي على الاكستيريور ديال لا سيلويت تيبان اون بلو سيال واللي هو على الانتيريور تيبان اون بلون دونك هنايا كونترول موان لا بغيت نكولوري هذاك لو تيكست يمكن لي نكولوريه فونسي لو شويه لا كولور ديالو ها هو تيب كونترول تي تتبقى لي ديك لا بارتي ديال la couleur d'hier. On va te déplacer, chouf. Voilà. On va te faire un mot. Qui fait le décor d'hier. Had le cercle plus had le texte qui est à l'intérieur. Comment faire? Donc, had le cercle, surtout avec. Sur, on va préparer un nouveau calque. On va faire l'outil ellipse. On va faire on trace le cercle d'hier. Alors, pour me déplacer, on va déplacer comme ça. On va dire cercle parfait. On va faire shift. On va déplacer. On va déplacer. Voilà. On va faire le cercle d'Yeli. On va faire le troisième parce que je vais soustraire une sélection. Parce que les personnes sont vidées. La sélection est dans le cercle. On va faire le modèle. J'ai vidé. باش نكتب فيها لو تكست ديالي اون تراسي على الانتيريور افيك شيفت ونعاود نكبر شويه فوالا نخليها بحال هاد الشكل اون بعد نمشي ندير لو غومبليساج ديالها افيك لو نوار غندير الت سوبريمي اي كونترول دي بور دي سيليكسيوني دونك هنايا غادي نمشي لو موديل ديالي هنايا كنشوفوا بان كاين فيها واحد الكونتور بلو فيغ الوغ باش ندير نزيد ديك لو كونتور غندير دوبل كليك في لو كالك باش يدخلني لي ستيل دو كالك انا دخلت لي ستيل دو كالك ديالي هنايا وغنمشيو للكونتور وهنا يعطيني بلو نوار غنمشي نهزل لا كولور فيرت كلي ناخد هاد لا كولور هادي اللي عندي هنايا لا بغيت نخدم بيها دونك ناخد هاد لا كولور هادي ضاوية شوية جو فاليد ونقص من لاطاي ديال الكونتور ديالي فوالا نخليها بحال هكا غدا ندير 5 اي جو فاليد افيك اوكي بالنسبه لو تكست دونك هنايا لو تكست ديالنا غنمشيو نديرو كونكور اون كرياسيون غرافيك فوالا كونكور اون كرياسيون غرافيك جيب انا عندي هنايا دونك نشوف هنا فوالا افيك لو بلون في لو فون و لو كونتور دونك غنسيليكسيونيها ونعطيها لو بلون في لو فون Je valide. On a déjà le contour. Alors, on a création. On dit CTRL T. On a un peu.
On dit là la rotation. Ok, donc Naya, je valide. On dit Naya, on dit là le contour, on dit le double clic. Je vais traîner les styles de calque. Entraînons les styles de calque de l'Inaya. On va dire le contour. Ah ouais. Le contour de l'Inaya, le bleu rouge. Voilà. On va dire la taille de le contour de l'Inaya. Voilà. On va dire le contour serre. Voilà. Je valide avec OK. Après, les le biseautage. Je vais non. Non. Non, on ne va pas. Je touche le biseautage. Je vais faire le scrap. Et je valide. D'accord. Donc, l'Inaya. Voilà, on a donné l'élément. Je nous marque l'ina. Marque la fleur. Je suis allé à la photo de la fleur. Donc, je suis allé au fichier. Importer. Voilà. Voilà, on est importé. Naya. بين نحيدو منها هاد لي كول هاد لو بلون سي افيك الباغيت ماجيك مي باش يمكن لي نسوبريمي هانتوما تلاحظوا معايا شنو غيبقى غنسيليكسيوني لو بلون ها هو مي انا بغيت نسوبريمي ما يبغيش يتسوبريما علاش باسكو مون كالك لي اون فورما اوبجي ديناميك ها هما تكتبوها لك اوبجي ديناميك اوكي دونك شنو ندير نمشي ندير كونترول دي بور دي سيليكسيوني غادي ندير بوتون دغوا Bouton droit, pixeliser le calque. Pixeliser le calque. Ou d'abord, on clique sur la baguette magique et je le supprime. Voilà. Et CTRL D pour désélectionner. On va dire CTRL T. On se rend à la fleur de l'Ibhalagda. Je vais le faire. On tape entrée pour valider. Alors, Henaya, on dit CTRL T, Zinc Breshouya, c'est transformation. Voilà. Et je valide. Alors, Henaya, a de la fleur nit, si yenit, brit, on dira Henaya, faut de la partie, ou elle a changé la couleur d'y Alors, on va dupliquer. Alors, on va dupliquer un objet, soit on dit CTRL G, ou bien Alt, on clique à l'IA, on glisse comme ça. Ou tu dupliques les fois notre calque. On dit la CTRL T. On se garde. On dit la rotation. On se rend à la modèle. Alors, on a un client changer les couleurs. On dit teinte et saturation. On va faire la coloration. Le mauve. Alors, quand tu m'as l'air, tu m'as les calculs ont petit peu de l'eau. Donc, ça veut dire que le calque de réglage de teinte et saturation, il change. Par contre, là, quand je calque au-dessus, il faut que maintenant, mais il m'a dit qu'il change. Donc, on a gardé l'effet juste, allez, le calque est terminé là, de la fleur, tu as dit Alt ou tu as cliqué entre les deux calques. Voilà, on va attendre le changement juste à l'aide. On l'appelle calque de réglage ou bien de remplissage. Là, pour te dire un autre réglage, je fais double clic à l'aide de la vignette. Je vais te donner le paramétrage du calque de réglage. Les propriétés du calque. Donc, je vais marquer l'INA. Je vais marquer 30 juin 2020, par exemple. C'est un exemple. دونك نجيو لهنايا ولاحظوا معايا ملي تنكتب بلو تيكست حنا او ميم طون تنبريباريو لو فلاير او ميم طون تنتعلمو لو طرافاي سور فوتوشوب باسكو انا دابا راه تندير معكم ليكزومبل دو براتيك اي او ميم طون تنشرح شاك اوتي تنستعملو في هذا لو موديل هذا دونك غنمشي ناخد لوتي تيكست ولاحظوا معايا il va créer son propre calque لاحظتوا فوالا وندير 30 juin 2020 d'accord la police les radines s'amène à la machine de double clic et dire monotype cursiva donc monotype cursiva je valide
Voilà, on dit CTRL T, on kbelha chouïa avec Shift. Voilà, donc il y a la coloration de l'eau vers le rouge, le contour le blanc. Donc on le sélectionne comme ça, on dit la coloration le rouge. Je valide. Pour que je nous dise le contour de l'eau, on dit il y a un double clic pour que le style de calque. On dit le contour le blanc. Je valide, on qu'on la taille dit le contour dit. Donc on dit d'aimen le contour chouya mais qu'on chaque mais qu'on كبير بزاف باش ما يخسرش لينا لو تيكست ديالنا. Alors, تلاحظوا معايا عندي هنايا كاين لو كاشي ديالي. C'est-à-dire le logo ديالي. انا حطيت لو لوغو ديالي هنايا par exemple, on va l'utiliser comme logo ديال هاد لا سوسيتي. D'accord? هذاك لو لوغو انا درتو في قلب لي فورم ديالي هنايا نتوما تلاحظوا معايا درتو في البانسو وسجلتو parmi لي فورم ديالي هنايا هاو هادو معايا دونك انا نمشي لهنايا جو في بريباري نوفو كالك وهنا هاو عطاني لو موديل ديالي دونك ندير لي كولور بار ديفو ونصغر لا طاي ديالها هنايا هاد لو لوغو avec les deux points les deux points les points d'exclamation le clic sur les points d'exclamation ça augmente la taille les deux points les deux ça s'agrandit le diamètre on dit là il y a le coin et je clique certaines par les scénarios alors comment j'ai préparé ça ben je rentre ça parmi les formes du pinceau du linéaire je rentre les pinceaux les formes du linéaire là je rentre un linéaire comme forme. Comment je prépare ça? Alors, on va me suivre ici. On va me suivre au fichier. On va dire ouvrir avec le logo d'Yali. On va format image. On va me dire ici. Donc, c'est JPEG. On va glisser ici. On va dire ici. Voilà. Ouelan, on va déverrouiller le calque d'Yali. Tanien, on va sélectionner le blanc pour le supprimer. On a la baguette magique, on sélectionne le blanc. Alors, mettez on sélectionne le blanc, tu vois qu'il y a des parties de le blanc qui est ici ou là, n'a pas été sélectionné. Donc, dans ce cas-là, on a le menu sélection, généraliser la sélection. Mettez un clic à la généraliser la sélection, tu sélectionnes les parties de marque qui est à l'intérieur. Tu cliques sur le bouton supprimer. Alors, CTRL D pour désélectionner. Alors, fait là. D'abord, je vais activer la sélection de l'objet d'y aller. Comme ça. Mais avant, je vais dire, je vais supprimer la partie transparente, les parties vides. Qu'est-ce que je vais faire? Je vais faire image, rognage, les pixels transparents, les omehado, le haut, le bas, le gauche, le droite. Et je valide avec OK. Voilà. Donc, on va la forme d'Yali. On a un dire édition, définir une forme prédéfinie. Donc, on a juste la forme d'Yali, c'est-à-dire définir une forme prédéfinie. Je clique. On a un mon logo. Mon logo. Voilà. Awa je valide. Ou a dit, on se dhabla masjid. Non. Voilà. Donc, on dit l'hénaïa, le pinceau, on a pris le terre, l'hénaïa, ou le kaha, aïa, aïa, t'as dit le nom de là, mon logo, t'as cliqué l'hénaïa, on met un kharj, t'as fait l'hénaïa, halèche que l'hénaïa. On se gare, soit on se gare, mais l'hénaïa, l'épaisseur, tu vois. نزلها بحال الشكل هكذا فوالا نخليها بحال الشكل باش تبان لكم وهنايا سوا نزل لو فون نوار او بيان نزل لو فون روج باغ اكزومبل انا نمشي ندير لو فون روج فوالا وهنا كون جو كليك تعطيني اللوغو ديالي بحال الشكل هكذا سي بون كونترول زد لي كولور بار ديفو وندير لو نوار اي كونترول زد دكوغ. Donc, il y a
ندير دوبل كليك باش نزيدو ليها ليو اكسان. نورمالمون الموديل ديالنا هي تتبان فيها واحد ليو اكسان. نجي لهنايا وندير دوبل كليك وندخل لي ستيل دو كالك وندير ليو اكسان ونزيد ليها في لو غروسي ولا طاي. هنايا كاينين دوت تيب دو ليو اكسان، هما كاينين هنايا كاين هاد الشكل كاين هاد الشكل على حسب لو بيزوان الشكل اللي بغيت انايا. كاينين بزاف ديال الشكلات عندنا هنايا، il faut savoir choisir le modèle اللي غيجيني مع الديزاين ديالي. دونك انا تنشوف تنشوف دونك اللي مناسبني هنايا هو هذا. داكوغ الا خديت هذا باغ اكزومبل وكليكيت وصغرت هكذا ولا صغرت هكذا لابيسور ديالي كيبان بحال الخويط دايز عليهم على لو لوغو ديالي. داكوغ ولا عزلت هذا تعطيني جوست اون ليور بلونش الجناب ديالها. داكوغ اي جو فاليد افيك اوكي. دونك تنظن بان حنا كملنا دابا لو موديل ديالنا وهذا لو ديزاين ديالو. داكوغ فوالا كونترول موان فوالا. دونك هنايا باش نسجلها غادي نمشي ندير فيشي اونجستري سو ونسميوها باغ اكزومبل فلاير 5 اكسبوزيسيون ونخليوها اون فورما بي اس دي فوتوشوب. دونك هنايا هاد لي زيليمون ماكسيميزي لا كومباتيبيليتي جو فاليد افيك اوكي وتعطي ليا لونجستريمون اون فورما فوتوشوب. مي باش نصيفطها لو كليون خاصني نسجلها اون فورما جي بيغ يشوفها غادي يفاليديها معايا. دونك فهاد الحالة تندير فيشيي اونجستري سو وتنزلو فورما جي بيغ هادي وهنايا لاحظوا معايا ما يبقاوش ليا لي كالك. غندير اونجستري وهنايا لاحظتي مشاو لي كالك وهنايا على ديفوا تيعطيها لينا بنف في لا كاليتي موا الفي. حنا نحاولو نطلعوها حتى للماكسيموم باش تعطيني لا بون كاليتي اي جو فاليد افيك اوكي. ومن هنا تيخفف حتى لو فيشي وما يبقاش ثقيل. تنتمنى الدرس ديالي يكون مفهوم وواضح وتنتمنى انكم تكونوا باغمي لي زابوني ديالي بحيث ان مازال عندي معكم دروس غادي نديرهم ان شاء الله سور ايلوستراتور سور فوتوشوب اي سور انديزاين. دونك ما تبخلوش علينا باللي لايك ديالكم وبيان سور لا كانوا دي كومونتير ديالكم حتى هما مرحبا بهم. واي اسئله طرحتوها في صندوق الوصف فانا مستعد نجاوب عليها في دوتغ اكزومبل ان شاء الله اي دوتغ اكزومبل دو براتيك سوا سور فوتوشوب سوا سور انديزاين سوا سور ايلوستراتور. دونك ما بقى لي الا نقول لكم تبارك الله عليكم والى اللقاء في درس قادم ان شاء الله.